آ جيڪا هئي. جي. ها تنهنجي ماء ۽ پيء. اهي آتڻا جا. صحيح. صحيح. هيڏانهن ڏسي پوء ڳالهاء. آتڻا جا. ها. هميشه کي ڏسي. ۽ منهنجي پيء جا سئوٽ جيڪي آ جا ڀاء هئا. هڪڙو ٻه. ها. اهي رهندا بدين کان هن پاسي رپ جو شهر آهي. جتي ٿيٻا آهن. ٿيٻا. اشرف ٿيٻي وارا. اشرف ٿيٻو. انهن جي ڳوٺ جا. پوء منهنجو ٻيو نانو به ٿئي ته ڏاڏو به ٿئي ويو. صحيح. منهنجي ماء به يتيم ته هو منهنجو پيء به يتيم. ان جو نالو ڇا هو؟ ڪنهن جو؟ ان تنهنجي جيڪو ڏاڏي جي ڳالهه پيو ڪرين. منهنجي پيء جو نالو هو محمد قاسم. صحيح. ۽ هو جنهن نپايا ٻئي نپايا انهي. انهي جو هو لونگ. لونگ فقير. ها. ٻئي نپائي هاڻي ڪنڌم پئجي ويا نه. ها. ٻار. ها. هي ننڍڙڪا هن مائٽ مري ويا يتيم ٿي ويا. هو نماز پڙهندو هو. معنيٰ ننڍي هوندي کان توهين ڪنڌ ٿي ويا. پنج وقت نماز پڙهندو هو. ها. ٻڌين نه. اهو وقت جيڪو سو غزل ڪمائڻ جي شڪار جو هو. معنيٰ نيڪ ماڻهو آ تڏهن ايمان وارو. ها. ڏس هيڏانهن مون ڏي. اهي مون ڏٺو. هوڏانهن نه ڏس. ڏس هن کي رب ڏٺو هو ته غز ۽ ڪماڻ ۽ گهوڙو اهي هن وٽ هئا ئي هئا. ڪنهن وٽ؟ اهو منهنجو ڏاڏو جنهن منهنجي ماء پيء ٻنهي ها ها نپايو. صحيح صحيح لونگ. ها. پوء هي ٿيا وڏا تيسين هو اتي رهيو ۽ اسين فقير پر اسان جا راڄ ورهايل هئا ائين ڪونه هر ڪنهن در تي وڃون پنڻ جا هي جا هو نه نه. اڇا ڪهڙا ڪهڙا راڄ هئا انهن جا نالا ڪهڙا هئا؟ اسان جا؟ ها راڄ ڪهڙا اسان جا جوڻيجا هئا. ها. ٻيا ڇورا ذات جا هئا. ها. ۽ بس اهي ئي هئا. جوڻيجا ۽ ڇورا توهين انهن جا فقير ها ها ها. جوڻيجا محمد خان وارا. محمد خان وارا. ۽ هي هن جا مائٽ رهندا رپ واري پاسي ۽ لونگ ٻه جيڪي ڇوڪري ڇوڪرو نپائي وڏا ڪيا اهي هن جو امو امادي ۽ ابو ٿيو ۽ اهي رهيا آتڻا ۾. اڇا ۽ ڇورا ڪهڙا؟ ڇورا خان صاحب سائين داد. سائين داد اسٽيشن آهي. ۽ جوڻيجا محمد خان جوڻيجا. محمد خان وارا. ها. وزير اعظم ٿيو. ها ها. ڳالهه هلي. ان کان پوء ته تون ڪٿي ڄائين؟ آئون اتي آتڻا. تون ڄائين آتڻا ۾. پوء ڪيترو ٽائيم اتي هئا توهين آتڻا ۾؟ گهڻو ٽائيم هوس. آئون وڏو ٿيس جڏهن هندستان پاڪستان ٿيو. صحيح. انهي وقت مون کي ايتري ياداشت آهي ته منهنجو ڀاء ٺيڪ ڪونه هو. هيء لڏ پلاڻ هلي پئي. ها. هيء لڏ پلاڻ هلي پئي. مطلب هتي جا ماڻهو ويا به ٻئي پاسي ماريندا. پوء ڀاء منهنجو ٺيڪ ڪونه هو. صحيح. ٺيڪ ڪونه هو پر هن کي اهڙو هو بيماري جيڪو پيٽ هلي ئي نه هو مرغي ڍنگل ته ڪري ئي نه ان مان بيمار ٿي پيو. پوء جتي هينئر بلديا صحيح. انهي وچان کان نه گهٽي جي بازار تي وڃي اندر رنگارن صحيح. اتي ليلو ۽ گيان هاڻي مون کي ياد آهي اهي ٻه ڊاڪٽر ٻارن جا. پوء اسين هتان وياسون. انهي وقت ۾ مان وڏو هوس سمجهه ته آهي نه ڏٺو. ها ها بلڪل سگهون. هتان چڙهياسين ريل ۾. ريل ۾ بابا هتان هندستان کان ماڻهو پيا اچن اسان کي ته ڌڪاري ڪيرايو ڇڏين. ڪيڏانهن وڃون شادي پني مان. اتي هڪڙو ڍڪ منشي هو. شادي پني پري آهي نه. انهي اهو منهنجي پيء جو سنگتي. ان جو آئون ٻئي هنڌ ٿو سمهان. اڳي هوندا مال جا ڍڪ. چي منهنجي ماڙي پئي آهي آئون سمهندو آهيان اڄ وڃان ٿو ٻئي پاسي. هاڻ ادا ڳالهه پوري آئون توهان پڇان ٿو. توهان مائٽن جا اولاد گهڻا ٿيا؟ هاڻ نالا ٻڌاء انهن جا. هڪڙو عثمان اسان جي اڳيان ويٺو آهي. حوالو شيخ ٿو ڏيان نه جي. نه اهو صحيح آهي پر هاڻ تو آئون ترتيب سان پڇان پيو نه اها ڳالهه سهڻي بيهندي. گهڻا توهين مائٽن جا اولاد ٿيا؟ ڪهڙا؟ هڪڙو عثمان. ها. ٻڌي نه. ٻئي جو نالو محمد هاشم هو. ها. پر اسين ان کي ڦوٽو ڦوٽو سڏيندا. ڦوٽو محمد هاشم ۽ توهان جون ڀيڻون ڪونه ٿيون؟ اڇا هاڻ جيڪي آهن سي محمد عثمان رهي تون ڦوٽو رهيو ڦوٽي جي مائٽي ڪٿي ڳنڍيل آهي؟ اها ئي اسان جي ميرپور ۾ هئي. اها ته هاڻي اهو ڪٿان شادي ڪئي هن؟ اهو به اسان جا مائٽ آهن. انهن جو نالو ڇا هو انهي سهري جو؟ ڪٿي؟ ميرپور ۾ ڦوٽي جي سهري جو. لکانو. لکانو. هاڻي لکاني جي پوئينر آهن انهن جا نالا ڇا آهن؟ لکاني هڪڙو فوج مون هتي به آيو مون وٽ. صحيح. هاڻ سڀني جا به ڪجهه وسري ويا آهن. چلو ٺيڪ آهي هاڻي تو شادي ڪئي. ها تو ڪتان شادي ڪئي؟ ماسيء جي گهر. اڇا تنهنجو هتي ويٺل آ پهرين ويٺل آ. سهري جو نالو ڇا هو تنهنجي جو؟ ڀلينو ڀلو ڀلو چوندا هئا. هل انهي جو ڪو پوئينر آهي؟ انهي جا پٽ آهن. انهن جا گهڻا پٽ آهن؟ انهي جا ساليو آهي ۽ سائين جهان قاسم آهي. صحيح. ۽ محمد سرور. صحيح ۽ توهان جي مائٽي ۾ چوندا. ڦلو. آدم خدا نهين هي. آدم ڪو خود ڪا خدا مت ڪهو آدم خدا نهين هي ليڪن خدا ڪي نور سي آدم جدا نهين هي. واھ. ته هنن جو ڏٺو هن ڪونه ڪيو. سوال ڪيائين. اڄ ڏينهن تائين ڪورٽ ۾ سوال ڪندا آهن ٽي. پوء چي توکي آئون تڙي ڇڏيندس. چيائين ڀلي تڙي ڇڏ. پوء ڪر سوال ڀلا. چي سوال ڪر. هاڻي مون کي ته وسري ويا آهن. چيائين هڪڙو ڄمار وڏي ڏي. پهرين سوال جيڪو آهي. ها. پهرين ته منهنجو سوال اهو آهي ته قيامت ڪندا آهن نه جيڏي مهل دنيا ۾ هن فرش هوندو ئي ڪونه ڪجهه ئي ڪونه ماڻهو هوندو ئي ڪونه. قيامت تائين آئون مرندس ڪونه. ٻيا ته ڪنهن ماڻهوء تنهنجي بندي کي ڪنهن ماڻهوء کي تون منع ڪونه ڪندين ته تون شيطان جي پاسي ڇو ٿيو آهين؟ ۽ الله جي پاسي ڇو ٿيو؟ نه منهنجي پاسي جيڪي آهي منهنجا ته تنهنجي پاسي ها چل منع ڪونه ڪندين منع ڪونه ڪندين. ٽي ڪهڙي ڳالهه ڪئي؟ انهن کي منع ڪونه ڪندين. ٽيو سوال صحيح هيو. ٽيو سوال ٺيڪ آهي. سوال بحال ٿي ويا. سوال بحال ٿي ويا ۽ همراهه کي چيائين هاڻ هلڻ وارو ڪير آهي؟ وڃو هل بس تڙ نڪر ٻاهر. ها مون کي اي ٻارو مون کي نه گلو ٻار پري هو بيٺو سجدو ڪونه ڪئي. پوء اڄ ڏينهن تائين به ٻه رستا سڄيء دنيا جي اندر هر شيء جا ٻه رستا آهن. ٻه پاسا آهن. ٻه پاسا. ماني پچائيندي ته ٻه پاسا آهن. چڱائي ڪندي ته وري به ان جو ٻيو پاسو آهي برائي. هاڻي شيطان جو ٿو خود مختيار. ان پاسي چيائون منهنجي پاسي ماڻهو ڪندس ان کي جهليندين ڪونه. رب کي چيائين ته جيڪو منهنجي پاسي ٿئي ان کي تون منع ڪونه ڪندين. صحيح. ان جي مرضي آ مون ڏي اچي يا تو ڏي اچي. منهنجي شيطان جي پاسي وڃي جي رب جي پاسي وڃي. اهي انهي ڏينهن مقرر ٿيا ان کي ڪي صديون ڪي الائي ڪو وقت ڪي الائي ڪيئن ڇا پر ادا اهي اڃا تائين شيطان حياتي آهي. ڪير؟ شيطان. مرندو ڪي؟ نه اهو قيامت جي ڏينهن تائين اهو ختم ڪونه ٿيندو. نه پر ڏٺو پاڻ ڪونهي. هي چوندا ماڻهو چوندا جن ڏسڻ ۾ اچن. هڪڙي گهر سان الائي ڪيترا گهر جن ٻڌل آهن. هڪڙي گهر ۾ پوء جن ڪڏهن ڏٺو اٿئي؟ پر ادا هو چون ٿا ته اهو شيطان اهو افلاطون جيڪا قوم هئي اهو اڳڪٿيون ڪنديون هيون. ها نه؟ افلاطون ته همراهه هو چوندا ان جو نالو افلاطون هو وڏو هوشيار هو. نه نه افلاطون چئي اڳڪٿي ڪندا هئا. بعد جي ڳالهه. پوء ان جو سقراط بعد جي سقراط ڇا افلاطون جي قوم هئي ۽ هن جو شهر هو. معنيٰ يوناني هئا. نه اهو ٻڌاء ته جيڪو چون ٿا ته ملائڪ ويا انهن وٽ جيڪي ٻڪريون پئي چاريون ننڍڙا ٻار هئا. الله سائين ملائڪن کي آرڊر ڏنو هر ڪو پنهنجي پنهنجي ڪم تي آهي. صحيح. مون کي به اٿاري ڇڏيو آهي. هر ڪو پنهنجي پنهنجي ڪم تي رکيل آهي. ملائڪ هينئر هلن پيا آهن. چيائين اهو افلاطون جو شهر آهي نالو الائي ڪهڙو اهو وسري ويو آهي. انهن کي گهر ٿو ڪري. برسات اچي، برسات ۾ سڀ ٻوٽي ماري ويندي. چي الله جو ڳجهه ٿا ڄاڻن. مري ويو نه. ڪني مري وڃن. اهو ملائڪن ڪجهه رحم جي درخواست ڪئي. توهان جا خلقيل آهن الله کي رب کي ٻاڏايون. تنهنجا خلقيل آهن ننڍا وڏا اي هو ٻچا هوندا سنا هوندا. پوء الله سائين چيو ائين ته ائين چئو ٿا برابر صحيح آهي پر منهنجو آهي نه آئون الله آهيان نه جا ڪنهن کان وڃي پڇو ته الله ڪٿي آهي. انسان جي فڪر ۾ ٿي ڪٿي آيا جيڪي ننڍا وڏا ٻار ڌراڙ هئا انهن مال ويچاريو. نه چي ملائڪ اهو چي خود جو نالو الله جو نه چي ملائڪ جو پڇو چي فلاڻو ملائڪ ڪٿي آ چي اها ڳالهه پڇي. اوستائين ڳالهه آئي ڪانه تو اڳوڻي ڪٽي وڌي. ها ٺهيو اها غلطي منهنجي آ. ها ڳالهه هلي. انهي کان وڃي پڇو. ته الله سائين جيڪو آهي سو هينئر ڪٿي هوندو؟ ڪهڙي پاسي آهي؟ ٺيڪ پوء مون کي چئو. پوء اهي ٻئي ملائڪ انسان جي شڪل ۾ ٿي ۽ وري آيا به اهڙي ڇو وڏي ڪنهن وٽ آئي ئي ڪونه آئي ڌراڙن وٽ. ٽپهري جو آيا ڪاڙهي واري ٽائيم نه ڪاڙهي واري ٽائيم تي آيا جڏهن ٻڪريون بيٺيون هيون پاڻي پي بيٺيون هيون ويهاري ويٺا ٻڪريون. ان جو يار اسين پڇڻ آيا آهيون ته اسان منجهه جيڪو فلانو ملائڪ آهي نه اهو هينئر ڪٿي هوندو اها خبر آهي ٿي اوهان کي پوندي پائي نه ڇو ڪانه پوندي هي ڄاڻ چئني ڏسن ڏي نهاريو نهاري ٻه ڄڻا ٽي ڄڻا بهرحال ڪيترا هئا ذرا چونئر ڳالهه اها آهي ته اسان چارئي پاسا ڏٺا آهن. اسان کي اهو ملائڪ نظر اچي ئي نٿو ته ڪٿي آهي. هو ته انسان جي شڪل ۾ هنن وٽ بيٺو آهي. بيٺو آهي. چيائين اسان کي بابا اهو نظر نٿو اچي اسين ڪيئن ٻڌائي سگهون ٿا. ٺيڪ آهي ٺيڪ آهي هاڻ ته هن جي خبر پئي آخر پوء اسان وڃون ٿا اڳتي ويا. وري اڃا الله رب کي وڃي چيون ته هنن هيئن چيو ۽ انهن ائين چيو ڇوڪرن ته اهو ملائڪ جيڪو تون پڇين پيو يا تون آهين يا اسين آهيون. معنيٰ اسين ته ڪونه آهيون تون آهين پڪي ڳالهه آهي. هل. اڇو چئو طرف ڏٺئون هيٺ مٿي ڪٿي ڪونه وڌ ڏسي پوء ڪي ڪنهن پاسي ڪونهي پوء چئون ڀلي تون ڏي ڀلي هنن کي جي کپي جي ڪر الله کي چئون رب تعاليٰ ڇا ڪيو ڳڙا ان وقت کان مقرر ٿيا آهن برسات پهرين پئي برسات پئي پوء هنن اڳ ۾ هنن کي خبر پئي پوء شيشي جا ڪي اهو گهر ٺارايون اڳ ۾ ٺاهي ڇڏيا ها ها. هن جو گنبذ سڄو شهر جيڪو پنهنجو آ افلاطونن جو. شيشو آ. هن جو شيشو پلٽائي ڇڏيو برسات پيندي ڪانه. گهڻن جي هنن کي ڪانه خبر هئي. صحيح. هي رب جي طرف کان ٿيا. ۽ پٿر اهو تڏهن ٿيو. هنن کي خبر پئجي وئي. افلاطونن کي خبر پئجي ٿي ٿيندي ئي پوندي هئي نه. ها ها اڳڪٿي. خبر پئجي برسات ايندي اسين ٻڏي وينداسين. صحيح. سڄي شهر جو شيشو پلٽائي ڇڏيو. شيشو پلٽايو ڪٿي معنيٰ هي ديوارون ديوارون کڻا او هي هڪ بوليو ٺاهيو ها گول گول ون مون سمجهو ائين ديوارون ٺاهيون هونديون نه نه ها پوء ٿيو حڪم برسات کي برسات نه اچي پر گلا ته ڪونه هئا گڙن جي نه خبر ڪونه پئي ٿيا ته هاڻي انهن کي ٽوڙي ڪهڙي شيء؟ پوء حڪم جو برسات اچي وئي پر هاڻي شيشي کي ڇا ڪري پاڻي ته مٿان پيو وڃي ۽ ٻڏي به نٿو جي ٻڏي ويو تڏهن به شيشو ٻڏي وڃي ڀلي هي اندر ويٺا وري هن جا رکيو ويٺا نه کاڌا يا ته نوح ڪيو پوء حڪم ٿيو الله الله جو ملائڪ جو حڪم ٿيو ته هن تي ڳڙ ڳڙا. هجي جو شيشي کي لڳي شيشو ٽٽي وڃي. اهو به 5 5 6 6 ڪلو جا هوندا به. ضرور ڪجهه نه ڪجهه ٿڳا هوندا تڏهن شيشو ٽٽي. ضرور پنهنجو بندوبست ڪيو هوندو. هاڻي رب کي خبر آهي ڪيئن هوندو. وٺايا گلا گلا دوا گوکڙي جا ڀڄي پيو شيشو. پاڻي سڀ اندر. انهي منجهان ٻه. هڪڙو يا ٻه. پنهنجي شهر مان مسافري تي پاڻ هلون ٿا. ڪراچي هلون ٿا، حيدرآباد هلون ٿا يا ٻئي پاسي ڪٿي هلون ٿا، ٻه ماڻهو انهي منجهان سي ائين ڪٿي يا ڪمائي جي حساب سان نڪري ويا پر ويل هئا. ٺيڪ آهي هي شهر ٻڏي مري وياسين يا ان جو خدا جو ڳجهه ته پيدا ڪن. پوء ان مان اهو جيڪو سقراط ۽ بيربل جو چون. ها. اهي. بيربل ۽ سقراط. سقراط. اهي ٻه الڳ هئا. اهي ڪيڏانهن ويل هئا نه. اهي نڪري ويل هئا پنهنجي روزي مسافر جي حساب ها مسافري ان شهر ۾ ڪونه هئا. اڇا. پوء انهن هي جيڪي هيڏيون ڳالهيون سٺي نموني جون ڪيون هن ته انهن ڪيون هن. هي ٻڌايون پاڻ کي انهن. ها پوء پڇاڙي ٻڌايون ڳالهيون انهن. ها نه اهي لکت ۾ هيون بهرحال پاڻ وڃائي ڇڏيون. اڇا اها قوم چوندا مدين شهر مدين الائي مدين جي قوم هئي ڪي ائين ٿا چون مون وٽ ائين خبر پوندي. جيڪا ڳالهه جي سمجهه نه هوندي نه ان تي ماڻهو انڪاري يا اقراري ڪونه ڪندو. اها وڏي ڳالهه ٻڌائي وئي. يا ٻڌل يا سول يا لکيل اها هوندي ته ان کي ايترو ڪري سگهي ٿو جيئن آئون پيو ڪريان. پر پهرين دفعا اها عقل واري ڳالهه ٻڌائي اٿئي. ها نه. معنيٰ جيڪي خبر ڪونه هوندي اها مڃبي. ها. اها وڏي ڳالهه. مڃي يا نه مڃي پر اقراري يا انڪاري ڪانه ڪبي. پوء اهي ٿيا. صحيح.